نمبر هي 66 لکي ڏيکار. 66 لک، شاباش، سٺن اکرن ۾. شاباش، هن لاء تاڙي وڄايو سون پري لاء. مديحا لک ٿي، اڙي ماڙي لک ٿي مديحا. شاباش، اڙي ماڙي گهڻا نقطا هوندا آهن؟ 4. تاڙيون وڄايو ٿا مديحا لاء. نالو ڇا اٿئي؟ مصطفيٰ. لکي ڏيکار ٿا تون سين سي ٽي مصطفيٰ سٺن اکرن ۾. شاباش، هيڏي خيال ڪر، سين سي ٽي گهڻا نقطا هوندا آهن؟ ڏس، سين سي ٽي کي گهڻا نقطا ڏنا ٿي؟ ڏس ڏس، خالي آ سين سي ٽي، خالي آ. نالو ڇا اٿئي؟ آزاد. لکي ڏيکار ٿا آزاد بي بداڪ. شاباش، بي بد کي گهڻا نقطا آهن؟ هڪڙو. تاڙي وڄايو ٿا هن لاء، آزاد لاء. نالو ڇا اٿئي؟ هير. هير، تون لکي ڏيکار ڪي ڪچر، ڪي ڪچر لکي ڏيکار. شاباش، ڪي ڪچر کي مٿو هڪ نقطو هوندو آ، مٿان هڪ نقطو هوندو آ. شاباش، ڇا لکيو ٿي؟ گهڻا نقطا ڏنا اٿئي؟ هڪ. شاباش. ڇا ٿي؟ سمايا. سمايا، تون لکي ڏيکار لام لڪڙ. ها، لام لڪڙ کي گهڻا نقطا ڏنا ٿي؟ هڪ به نه. خالي هوندو آ. شاباش. حبيب الله، تون لکي ڏيکار ڪاف قلم. ڪاف قلم لکي ڏيکار سٺن اکرن ۾. ڇا لکيو ٿي؟ ڪاف قلم ۾ گهڻا نقطا ڏنا ٿي؟ ٻه. بلاول، تون لکي ڏيکار لاء ظالم بلاول. آواز، نقطا گهڻا آهن جوئي ظالم کي؟ هڪ ته پوء ڏينس نه هڪ. چٽو ڪر، چٽو ڪر. هاڻي پڙهي ٻڌاء ڇا لکيو ٿي؟ هاڻي پڙهي ٻڌاء ڇا لکيو ٿي؟ جوئي ظالم. شاباش، گهڻا نقطا ڏنا اٿئي؟ گهڻا نقطا ڏنا اٿئي؟ ڏس. ٿي ها، لکي ڏيکار ڏا ليڏر دا وزير سٺن اکرن ۾. ها دا، ڇا لکيو اٿئي؟ ڏا ليڏر، گهڻا نقطا ڏنا اٿئي؟ ها جي، تون لک پي پڳ، پي پڳ لک سٺن اکرن ۾. شاباش، پي پڳ کي گهڻا نقطا آهن؟ ٽي. نالو ڇا اٿئي؟ شيراز. لک ٿا سا سوپ شيراز. تون هڪڙي ڳالهه سٺن اکرن ۾ سا سوپ. شاباش، ڇا لکيو اٿئي؟ سا سوپ کي گهڻا نقطا هوندا آهن؟ هڪڙو به نه. شاباش، تاڙي وڄايو ٿا هن لاء. ڇا اٿئي؟ لاريب. شاباش، تون لکي ڏيکار ٿي لاريب تي ٿيلهو سٺن اکرن ۾. شاباش، تي ٿيلهي کي گهڻا نقطا ڏنا ٿي؟ 4. تاڙيون وڄايو ٿا لاريب لاء. نالو ڇا اٿئي؟ ڇا؟ انيلا. شاباش، الف لکي ڏيکار ٿي الينا سٺن اکرن ۾. آخري تي کول ڏيان. ها، شاباش، الف ٿوري وڏي ڪڍ نه. الف کي گهڻا نقطا ڏنا ٿي؟ الف کي گهڻا نقطا ڏنا ٿي؟ ها، لک ٿي چاٽ ٻي بڪ لک ٿي سٺن اکرن ۾. شاباش، ٻي بڪ کي گهڻا نقطا آهن؟ 2. شاباش، تاڙي وڄايو ٿا ننڍڙي لاء. نالو ڇا اٿئي؟ شهزادو. لکي ڏيکار ٿا تون شين شينهن سٺن اکرن ۾. شاباش، شين شينهن گهڻا نقطا آهن؟ 3. تاڙي وڄايو ٿا. نالو ڇا اٿئي ٿا؟ ها ٿا، لکي ڏيکار تون کي کٽ. شاباش، ڪي کٽ گهڻا نقطا آهن؟ خالي آ. ها جي، لکي ڏيکار تون. ڇا لکيو ٿي؟ ايڏي پئي گهڻا نقطا هوندا آهن؟ 2. تاڙي وڄايو ٿا نه جنت خاتون لاء. ٽوپيا، ڇا لکندينء؟ ها، لکي ڏيکاري. ٽي تاري کي چئي ٿي چنڊ. ها، ٽي تارو. ها دا نقطا ڏين. گهڻا هوندا آهن ٽي تاري کي نقطا؟ مٿون ٻه هوندا اٿس، مٿان ٻه ڏينس، هڪڙو ڀڪ تان، هڪڙو ڀڪ تان، ڀڪ تان. اها ٽي ٽوٽ ٿي ويندي. ڀرسان هتي ڏينس. او هتي، هتي. هاڻ ڇا لکيو ٿي؟ خيال ڪر ٻيهر، جيڪو آهي ٽي تاري جي مٿان ٻه نقطا هوندا آهن. گهڻا هوندا آهن نقطا؟ ٻه. اٿئي سميا. سميا، لکي ڏيکار تون ٿي. الفق ٿي چئين، توهان کي ايندي آ؟ شاباش، هي ته بي بدڪ لکي ٿي. ڇا لکي ٿي؟ بي بدڪ. گهڻا نقطا ڏنا ٿي؟ هڪ. ڪاٿئون؟ مٿئون، هيٺئون؟